جیڑہانی سرا ہاں، ہاں۔ ملکانی بارہ ہاں، قومانی بارہ ہاں۔ اچھا، تو واجہ گوشتا لبزانک ذہن دے رہدربرے، تو شرگداری لبزانکے، تئی مطلب خیال ہے۔ جی۔ تو اے بابت چے گوشے کہ مطلب شرگداری لبزانکے او لبزانک ذہن دے رہدربرے۔ جی۔ تو ایشی چے وڑا گیشینے کہ شرگداری اہمیت لبزانک توکا چے وڑے و لبزانک زند واسطہ چے وڑا امپورٹنٹ و بستار داری؟ ہما ہمیں گوشتے کہ لبزانک زند رہدربر ہیں و شرگداری لبزانک ہیں۔ لبزانک ہیں۔ لبزانک زند رہبر ہیں۔ ایشی تشریح میتھیو آرنلڈ ءِ قول ءِ حوالہ ما شرتریں وڑے ءَ کناں کہ لبزانک زند ءِ آدینک انت۔ ہاں۔ بزاں چو آدینک ءِ ڈولا زند ءِ ہر چیز ءَ پیش داری۔ جی واجہ۔ درائیں جاور ءُ جیڑہاں پیش داری، شری ءُ ہرابیاں پیش داری۔ ہاں۔ مردماں۔ دومی زند ءِ شرگداری۔ ہاں۔ یعنی شرگداری ءِ مطلب ہمیش انت کہ آ ہرابیں چیزاں پیش داری، ہاں۔ شریں ہبراں ہم پیش داری۔ ہاں۔ زند ءِ پدا دیما برگ انت۔ ہاں۔ دیما برگ۔ چرے دوئیں عملاں رند آ زند ءَ ہاں۔ ہمیشانی مدد ءَ دیما ہم با۔ ہاں۔ و پدا دیما برگ ءَ رند وہد وہد ءِ سرا یہ پہک و پلگار ہم کنت۔ جی، جی۔ اور شرگداری لبزانک ءِ رہدربر انت۔ آئی وڑا کہ چونکہ ٹی ایس ایلیٹ ءَ گوشتہ جی، جی۔ کہ شرگداری زند ءِ واسطہ انچو المی، جی۔ زند بھی لبزانک بھی۔ ہاں۔ اے مطلب زند لبزانک بھی۔ شرگداری زند ءِ واسطہ انچو المی، انچو کہ دم ءِ کشگ۔ دم ءِ کشگ، ساہ ءِ کشگ۔ یعنی انچو ارزش داری، ہاں۔ پہ زند ءِ واسطہ، ہاں۔ پہ لبزانک ءِ واسطہ ہمینچو ارزش داری، ہاں۔ انچو کہ ساہدار ءِ ساہ ہاں۔ المی انت۔ ہاں۔ بے ساہ میری۔ ہاں۔ تو شرگداری برکت ءَ تخلیقات، شاعری ءَ بہ باں، لبزاں، آزمانک ءَ بہ باں، گدار ءَ بہ باں یا دگہ بہ باں، آ دیما رونت۔ جی۔ دیمروی کنان کنان، بدلی سدلی آں توکا کیت۔ جی۔ یا نبشتہ کار تی شرگدار ءَ اگاں فائدہ چست بکن، شریں اگاں سرپدیں نبشتہ کار بہ باں، گڑا آ زاناں کہ اے شرگداری منی فائدہ ءِ واسطہ، منی تخلیقات ءِ، یعنی